کہ مسجد ہے، ہک تاں ایندا دروازہ گھنݨے اور اندروں ایندیاں صفاں گھنݨین۔ ݙوجھا بلاک اساں بݨائن سے، ایندی چو دیواری وی ݙیندوں، کجھ بلاک کھٹدے وی پئن۔ تے ہک اے بجلی دی تار آنݨی ہے، تار لئی پاسے سڑ ڳئی ہے، او سڑ ڳئی ہے۔ تے ٻیا ݙوجھا اتھاں اساں ہک ایں پاسوں چھوٹا حوض بݨاوݨ چاہندے سے۔ بور ہی ہے پیا گھر دے وچ، صرف اتھوں کنوں پائپ آنݨے، پائپ دا خرچہ ہے تے ٻیا حوض بݨاوݨے سے، کیونکہ جیڑھے ویلے اتھاں پاݨی ہوسی، اے مسجد ہی آباد تھیسی، لوگ اور مسافر اور وستی والے لوگ سارے نماز وی پڑھݨ آوسن۔ مین وجہ اے ہے کہ پاݨی کائنی ہوندا، پاݨی دی وجہ کنے لوگ اتھاں نماز پڑھݨ دے وچ انہیں کوں دشواری تھیندی ہے۔ لیکن میں اے سوچے کہ بھئی پائپ لائن چھک کراہیں انچی والا پائپ اتھاں حوض بݨا ݙیوں تاکہ پاݨی ہر ویلے ہوسی، ہر آوݨ ونڄݨ والا بندہ وی نماز پڑھسی وستی والا ہی۔ ݙوجھا تاں میݙی خواہش اے ہے کہ اے مسجد آباد تھیوے، اتھاں امام رکھوں اور سپیکر رکھوں تے پنج وقت نماز تھیوے۔ لیکن جیڑھے دوست مخیر حضرات ہن، انہیں کنوں میں گزارش کریساں کہ ہک ایندا دروازہ لازمی ہے، ݙوجھا اندروں صفاں لازمی ہن، چھت وی ایندی خستہ حالت دے وچ ہے۔ تہاکوں میں ݙکھینا چھت تے، اگر کوئی دوست افورڈ کرݨ چاہے تاں اساں ایں چھت کوں اساں آہدے سے، اساں ہر 6 مہینے دے بعد مسجد دے اتے کڑی پتلاں تے سٹیندے سے اپݨی مدد دے تحت آپ، اور بارشاں دی وجہ کنے، کیونکہ بارشاں زیادہ ہوندین، ول اتھاں ہک جیڑھی سوی لڳدی ہے، اوندی وجہ کنے کانے پتلاں کڑیاں ڳل جلدی ویندین۔ اور الحمدللہ ایں مسجد دے جیڑھے بلاک ݙیہدے پیو لڳے کھڑن، اے میں اپݨے ہتھ دے نال بݨائے ہن۔ اور پہلے اے مسجد کچی ہئی، اللہ پاک نے توفیق ݙتی ہئی، ہک ہمت ݙتی ہاسی، ہک جذبہ ݙتا ہاسی۔ میں اپݨے آپ یعنی کہ بلاک بݨیندا رہ ڳیاں، بلاک بݨائمی، ول ایندی اساری کروائی ہاسے۔ ایویں دوست احباب جتنا وی ہن، اہل علاقہ والے، وستی والے، سارے مدد سپورٹ کیتی ہئی۔ کہیں کم کروا گھدا، کہیں ریت، کہیں سیمنٹ، کہیں ٻوری، سارے رل مل۔ تے میں ہݨ ایہو کجھ آکھساں کہ ولا اساں اپݨا ایکوں پکا کروں۔ اور اتھاں سپیکر ہووے، اتھاں بیٹری ہووے، اتھاں بجلی دا نظام ہووے، اتھاں پاݨی دا نظام ہووے، تاکہ مسجد اللہ دا گھر آباد تھیوے۔ تمام دوستیں کنے مدد تے سپورٹ دی ضرورت ہے۔ اکاؤنٹ نمبر اتے لکھیا کھڑے، اور میں ایں ٹائم مسجد کھڑاں، اللہ دے گھر کھڑاں پیا، اور ایں مسجد دی تعمیر اور ایندے بلاک میں اپݨے ہتھیں دے نال بݨائے ہن۔ پہلے بھائی ہونی، میݙے بزرگ ہونی، انہیں کچی مسجد بݨائی ہئی، اور ولا اساں، میکوں اللہ پاک ہمت اور جذبہ ݙتے، تے ول اساں بلاک میں اپݨے ہتھیں نال تھپ کے اینکوں بݨایا سے۔ ہݨ اساں اے کرݨ چاہندے سے، اے 22 فٹ دی مسجد ہے، 22 فٹ دی مسجد ہے۔ اساں اے اندروں وی ایندے لیپا ݙتے پیوں، اساں آہدے سے کہ اندروں اینکوں پلستر کر ݙتا ونڄے، اور ایندی چھت دا کم وی، اے پکھا وی گھن آیا سے، تاراں ولا سڑ ڳئن، تار دا انتظام کرݨا ہے، حوض دا، پائپ دا، دروازے دا، دریاں دا۔ اور ایں ویڈیو کوں جیڑھے دوست مدد سپورٹ نہیں وے کر سڳدے، یا تہاݙی اوقات یا تہاݙی اتنا سسٹم کائنی ہیلپ the, تے ایں ویڈیو کوں ثواب واسطے شیئر لازمی کریسو۔ شکریہ۔